أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم، مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ ولایت، نعرۂ حیدری، نعرۂ سلام۔ اللهم صل على محمد وآل محمد۔ سارے مل کے اچی آواز نال صلوات چا پڑھو۔ صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے۔ ناظم ناراض تاں نہیں؟ میݙے اتے ناراض ہووے تاں میں ہݨ ٻئے تھینداں۔ ہاں۔ تیکوں پتہ جو بلوچ دی کاوڑ تے ویر ہی اوکھا ہوندے۔ ایں واسطے صلوات کاوڑ کنوں نہ پڑھسی، نہ میکوں داد ݙیسی۔ بانی تاں ہے۔ خالق جس کو اوج کمال، اے نصیر الدین گولڑے شریف والے دی رباعی لکھی ہوئی ہے۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو کہو یا علی مدد، پرکھنا ہو جس کو کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ حیدری۔ مدینہ پر علی لکھا ہے۔ مدینہ، ٻولی دی سمجھ تاں آندی پئی ہے نا؟ اچھا، اچھا۔ مدینہ پر علی لکھا ہے، نوح کے سفینہ پر علی لکھا ہے۔ سلیمان کی حکومت کو زوال کیوں آئے، جس کی انگوٹھی پر علی لکھا ہے۔ حیدری۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ خان صاحباناں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ اے جگہ تاں قیامت تک آباد رہے۔ جنہاں جنہاں حصہ گھنائے، شامل ہوئن، مولا انہاں دے رزق مال اچ برکت پاوے۔ میں تھوڑا جیہاں لیٹ ہو ڳیاں، آیاں تے وت سرداراں حکم ݙتا ہے بھئی دیرے تے ڄل تے ولا آویں۔ میں ہݨ ݙر کنوں دیرے تے ڳیاں، وت ول آیاں۔ ہݨ ہاں، احمد پور سیال پڑھنا ہے، کچے کھوہ پڑھنا ہے، پندھ وی ہے، تے اے مجلس ہی مکمل پڑھنی ہے۔ گرمی ہے، حبس ہے، تساں ہیں، توں شیر بݨا ٻیٹھا ہیں، کئی بندیاں دے چہرے تے پسینہ ہے، تے ٻلیندے اوکھے نہیں۔ حیدری، اے جیڑھی دھرتی ہے، اے نگری ہے۔ ہک تاں میں نواں قانون اڄ ݙٹھے، اونویں ساݙا گھر ہے، اساں اتھاں سراں ݙیوائن، مہینے اچ کوئی مجلس نہیں جیڑھی نہ پڑھوں ہک ݙو۔ اڄ جیڑھی میں ݙٹھا ہے، اتنے مزے بندے جلسے چ نہیں ٻیٹھے جیڑھے ٻاہروں دیریاں تے ٻیٹھن۔ تساں ہک کیتی کرو، ہکے روٹی دی دعوت ݙتی کرو، ہکے مجلس دی دعوت ݙتی۔ ہاں، ایں وقت جیویں کوئی نیت نال آندے، اونویں پلے پا کے ویندے۔ رش ݙیکھݨ آندے، رش ݙیکھ ویندے۔ وری نبھاوݨ آندے، وری نبھا ویندے۔ ذکر سݨݨ آندے، جنت گھن ویندے۔ حسین دی مجلس شغل تماشا میلہ کھاڑا نہیں، اے غریب کربلا دے قتل دی ست ہے۔ اتھاں پتہ لڳدے قاتل کون ہے، مقتول کون ہے، ظالم کون ہے، مظلوم کون ہے۔ اے بہت بڑے پرانے پرانے آستان ہن۔ نور اعلیٰ، دڑا، اے اتھوں اتھوں آئے ہوئے لوگ ہن۔ شاہ پور، اے سارا نشیب دے چنڳے لوگ ہن۔ علامہ فرزند عباس نقوی صاحب میݙے سامݨے ٻیٹھے ہن، بہت بڑے پڑھے لکھے ہن، تہاکوں فضائل وی سݨویسن، مصائب وی سݨویسن، تبلیغ وی کریسن۔ اساں ذاکری ہیں، ذاکری پیش کرݨی ہے۔ آج صفدر عباس جیویں توں انہاں کوں قصیدے رڄ کے سݨاویں جو اے چپ کیتی ٻیٹھن۔ حیدری، مولا، بسم اللہ، مولا انہاں کوں رنگ لاوے، سخی انہاں کوں رنگ لاوے۔ ہک ہتھ اچ گھوڑے دی واڳ ہے، ہک ہتھ اچ تلوار ہے۔ ولی دی سواری پرواز کیتا ہے۔ ناواں کوٹ ہے، قلعہ ہے، قابوس جرنیل دا گھر ہے، مرحب دا گھر ہے۔ اتھاں پئی ہئی پتھر دی پڑی، علی سواری لہائی ہے، پتھر دی پڑی چ علم اسلام گاڑ کے آہدے، کن ڳئے او محمد دے ساتھی بھڄاوݨ آلا؟ شاب حیدری، کن ڳئے محمد دے ساتھی بھڄاوݨ آلا؟ اے علم اسلام ہے، اے شیعہ دا علم نہیں، اے او علم ہے جیڑھے محمد دے جرنیل چیندے ہن۔ اسے ڈیزائن دا ہوندا ہا۔ ایکوں حمزہ چایا، ایکوں جعفر چایا، ایکوں مولا علی چایا، عباس ایسا چایا، ہر کوئی آہدے اوہ علم عباس آیا۔ باقی تساں دل اچ گھمنڈ رکھو جو اساں چپ کیتی ٻیٹھے رہسوں تے ذاکر ساکوں ٻلوا نہیں سڳدے۔ میکوں حسین دی قسم ہے، ساکوں ذرے دی فکر کونی۔ اساں چاہوں تاں ہک منٹ اچ تہاکوں ٻلہا سڳدے ہیں۔ کیوں؟ کیونکہ ذکر تے ناز ہے۔ علی آلا ہووے تے علی دے ذکر چ نہ ٻولے، وت غیرت کرے، انہاں دی زمین تے نہ ٹرے۔ ہاں؟ حیدری۔ دنیا دی ایم این اے، ایم پی اے کوں ووٹ نہ ݙے تاں گیٹ نہیں ٹپݨ ݙیندے۔ توں علی دی ثنا اچ نعرہ ہی نہ ماریں، منہ گھٹی ٻیٹھا راہویں۔ جنت اور جہنم دی تقسیم کرݨ والا مولا علی ہے۔ توں ایویں ونڄ ٻہسیں جیویں ہݨ ٻیٹھیں۔ تیکوں ٹکٹ علی کرسی چھوڑ کے ٹر کے آ ݙیسی۔ ہاں؟ مصلے تے جو آویں، وضو کر کے ٻیٹھا راہویں، تیݙی دعا قبول ہے۔ ٻولے وی نہ۔ مولا دے منبر دی قسم ہے، رزق کھاندے علی دا۔ وقت توں پہلے تیکوں رزق ملدا ہے۔ میں ہݨ خاناں دے کول ہاں، میں ایندے کول چاہ پیتی ہے، روٹی کھادی ہے، روٹی کھادی ہے بلوچاں کول، تعریف کراں پٹھاناں دی، میݙی غیرت مک ڳئی۔ ہاں، کھاویں علی دا۔ ہاں؟ تے علی دی تعریف اچ نہ ٻولیں۔ اے تیݙی جرات ہے؟ اے او علم اسلام ہے جیکوں حمزہ چایا، جعفر چایا، مولا علی چایا، عباس ایسا چایا، ہر کوئی آہدے او علم عباس آیا۔ ہݨ تساں ساکوں زور پئے لویندے ہو۔ میں آیاں، پہلے آیاں، وت ہی آیاں۔ جیڑھا اٹھدا ہے گھٹ چا بھریندے ہو۔ معلوم تھیندے اے ذاکر ہی نہیں۔ تہاݙا قصور ہی نہیں۔ ہݨ اے تاں نہیں مجبوری جو بند آلا ٻیٹھے تے میں آکھاں، ٻچڑا میکوں پڑھݨ ݙے۔ او اڳے بندوق جوڑی ٻیٹھے۔ بھئی تائیں ٻئی جا تے پڑھݨے تے میں، وݙے چھوٹے دی تاں تمیز رہ کوئی نہیں ڳئی۔ اے پتہ تاں کوئی نہیں بھئی اے ذمہ وار ہے، ایں ݙوجھی جا تے پہنچݨا ہے۔ ایں نئیں ونڄݨا، جئیں گھر دی سبزی گھنݨی ہے، او آہدے پہلے میں پڑھساں۔ جئیں ساری رات سفر کرݨا ہے، او غریب ہی ٻیٹھے۔ ہݨ میں رات دے 1 وڄے ونڄ آرام کریساں۔ توجہ، پاکستان دا جھنڈا انڈیا چ نہیں لڳ سڳدا، انڈیا دا جھنڈا بنگلہ دیش چ نہیں لڳ سڳدا، بنگلہ دیش دا جھنڈا چین چ نہیں لڳ سڳدا، چین دا جھنڈا ایران چ نہیں لڳ سڳدا، ایران دا جھنڈا افغانستان چ نہیں لڳ سڳدا، افغانستان دا جھنڈا روس چ نہیں لڳ سڳدا، روس دا جھنڈا شام چ نہیں لڳ سڳدا، شام دا جھنڈا اسرائیل چ نہیں لڳ سڳدا، اسرائیل دا جھنڈا سعودیہ چ نہیں لڳ سڳدا، سعودیہ دا جھنڈا امریکہ چ نہیں لڳ سڳدا۔ اے او علم اسلام ہے، دنیا دے جئیں ملک دے مکان تے لا اعتراض کر ہی کوئی نہیں سڳدا۔ شاباش۔ حیدری۔ شاباش۔ حیدری۔ ہک ٻئے کوں آہدن، آمے ولے پتھر موم کر ݙتس، دلیں دے راز ٻجھݨ والا امام، اتھوں علم پٹ کے ٻئے پتھر اچ، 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 ٻئے پتھر اچ۔ میݙے دکاناں تے ٻیٹھے تھیا فدا حسین، او انہاں دا سکا۔ تے میں گیٹ گزردا تے اڳوں ملدے۔ میں تھوڑا پڑھساں تاں آکھسی، تیں چنڳی کیتی ہے۔ میں ݙردی تاں ہاں نہ سئیں۔ او میݙا منیجر ہے سئیں مارکیٹ دا۔ توجہ، بھرا ہی تھیا، قومی تھیا، توجہ، شیعہ سنی دا مجمع، مولا تہانوں رنگ لاوے، شریف لوگ ہے ٻیٹھے ہو، اتھوں علم پٹ کے ٻئے پتھر، ٻئے پتھر، ٻئے پتھر، جیڑھے ستویں پتھر اچ علی علم گاڑا ہے، مرحب دوڑا جتھاں نجومی ستا پیا، نجومی کوں آہدے اٹھی جوان ہے جیکوں محمد لہائے، اوندے قدم خیبر دی زمین تے، خیبر دی زمین ہلدی پئی، قرار نہیں پکڑدی، زمین نہیں ہلدی، میݙا ہاں پیا ہلدا ہے، میں ݙر ڳیاں، جلدی ݙسا، جوان کون ہے، فتح کیندی، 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 جوان کون ہے، فتح کیندی؟ بآواز بلند آہدا، ہک معافی منگ، ہک کلمہ پڑھ۔ شاباش، حیدری۔ اوں آکھے رل تاں نہ ڳیا۔ اوں آکھے سینکڑے سال عمر خاندان چ رہیا کوئی نہیں۔ علم نجوم وچ پڑھا، مسلماناں دا ہادی تے رہبر، خیبر تے حملہ کریسی، ساتھی ناکام تھیسن، وصی کوں ٻلیسی، کوٹ اݙوسی، اوہو وصی آیا کھڑیسی، تھئی لڳاسی۔ اوں آکھے نو کوٹن، دروازہ کھائیے، پاݨی چھٹا ہے۔ اوں آکھے کوٹ تیرے کوئی باپ دن؟ اللہ دی نویکلی مدد دے۔ گلاں نین مکیاں۔ سرکار فرمایا، اللہ اکبر۔ نجومی آہدے، بیٹھ نہیں، علی آیا کھڑوتے۔ توجہ۔ ونڄے تاں مولا علی دے قدم زمین تے جا ونڄے، سکے پلئی دیوار زمین تے جا ویندی۔ مولا علی دا چہرہ مانند گل گلاب دے کھڑا ہے، جیویں سورج ابھردے تے کرناں زمین تے پوندن۔ ہکل مار کے آہدے، کون ہے میݙے کوٹ اچ آوݨ والا، میں آواں؟ مولا فرمائے، گلاں نہ کر، 39 دن ہور ہن، میں ہور ہاں، توں کیوں آہدے؟ میں علی آپ آ ڳیا۔ شاباش، شاباش، بسم اللہ۔ حیدری۔ آوݨ والا تعارف کرا، کون ہے، کیندا پتر ہے، کیڑھے خاندان نال تعلق رکھدے؟ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، ایں کنوں ہی کملے ہو۔ اے تریجھی جا تے آیا ٻیٹھا ہے۔ میں پہلے پڑھے تے پہلے ڳیا کھڑا، ٻئی جا تے پڑھے میں اتھے ڳیا کھڑا، ہݨ اتھاں میں آیا تے میں کار تے ہاں۔ پتہ نہیں کس تے آئی۔ توجہ، توجہ، توجہ۔ زندے رہو۔ توجہ، شیعہ سنی دا مجمع۔ الحمدللہ۔ مولا تہاݙی زندگی دراز کرے۔ آوݨ والا تعارف کرا۔ کون ہے؟ کیندا پتر ہے؟ کیڑھے خاندان نال تعلق رکھدا ہے؟ ناں کے ہی؟ مولا فرمائے، زندگی میں ݙو کم کیتے نہیں، نہ میں تعارف کرائے، نہ میں وار کیتا ہے۔ پہلے توں ݙس توں کون ہے؟ مرحبا آہدے، میݙا بابا منکر، اٻاسی جو بھریندا ٻیٹھے، نندر آ ڳئی تے ٻاہر ونڄ سم۔ اساں حبس کنوں مردے ہیں، تیکوں نندر کھاندی ہے۔ زندے رہو بھائی، ݙوجھا حیدری۔ نہ ہݨ اتھاݨاں دا موسم ہے، تے نہ ہݨ ہلاں دا موسم ہے۔ تے ایجھے ویلے تے تیکوں پتہ نہ دیگر ہے تے نہ پیشیں ہے۔ کوئی موسم ہی کوئی نہیں نندر دا، وقت ہی کوئی نہیں۔ توجہ، ہݨ میں جیڑھا جملہ آہداں زور لا کے تیݙے کیتے آہداں، جے تیݙی سستی ختم تھی ونڄے۔ سستی ختم نہ کرے تاں میں ذاکر ہی نہیں۔ میݙا بابا منکر، میݙا دادا منکر، میں منکر، میݙے ساتھی منکر، نو کوٹ میں بݨائن، محمد دے ساتھی میں دڑائن، 1000 جوان نال میں کلھا لڑدا، میݙی ماں میݙا ناں مرحب رکھے۔ مولا فرمائے، ہݨ میں کول سݨ، میں ہاشمی خاندان نال تعلق رکھداں، ابو طالب دا پتر ہاں، ہر ملک تے میݙا ناں علیحدہ، کتھائیں علی آہدن، کتھائیں جلی آہدن، کتھائیں ولی آہدن۔ میݙی ماں میݙا ناں حیدر رکھا۔ شاباش، شاباش، حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ مہربانی۔ اوں آکھے توں ہے، شاباش۔ حیدری۔ اوں آکھے توں حیدر ہے، تیرے نال میں لڑدا ہی نہیں۔ مولا فرمایا، لڑ تے بھاویں نہ لڑ، ہاں غیرت کر، علی کوں سوچ نہیں۔ مرحب کوئی معمولی جوان ہا؟ مرحب دا اتنا وجود ہا جیویں چاولاں والی مشین نہیں آندی۔ ہاں ہاں، 1000 نال جیڑھا کلھا لڑدا ہا، او تیݙی ساݙی کار ہا۔ توجہ، ہاں، توں جیندا رہ، تیݙے ٻچڑے جیون، زندگی دراز ہووی۔ بغیر کلمہ پڑھݨ دے میں علی تیکوں ونڄݨ ہی نہ ݙیساں۔ ہݨ زمین پکڑ ٻہہ جو علی کوں پہلا امام منیندے تاں خاناں، ملکاں، سیداں، کئی قدم چائے لے، جلدی نال واپس ول آئے۔ مولا فرمائے، واپس کیوں ول آئے؟ آہدے، حیدر سمجھ نہیں آندی، میں جنتے وینا، میکوں توں نظر آندا۔ شاباش۔ حیدری۔ حیاتی ہووی، صفدر جیندے رہ۔ مولا فرمائے، من لئی تاں جا۔ کئی قدم چائے نے، اڳوں بھرا مل ڳئس۔ اوں آکھیا، کتھے جا رہے ہیں؟ اوں آکھیا، ملک الموت ہے۔ اوں آکھیا، کئیں ݙسئی؟ اوں آکھیا، ماں ݙس ڳئی ہئی۔ اوں آکھیا، میں خواب ݙٹھا ہا جو شیر میݙے تے بندہ نہیں۔ ہر جملہ سݨا کرو، سڄے کھٻے نہیں کھڑا۔ میں خواب ݙٹھا ہا، شیر میݙے تے حملہ کیتا ہے، میکوں دو ٹکڑیاں تے تقسیم کیتس۔ میں ماں کوں ݙساں خواب۔ اوں آکھے، تیݙی موت ہے حیدر دے ہتھیں، چیرنے پھاڑنے والے کو حیدر کہتے۔ شاباش، زندہ۔ حیدری۔ چیرنے پھاڑنے والے کو حیدر کہتے ہیں۔ اے او حیدر ہے۔ اوں آکھیا، عورتاں دے خیال ہوندن، بندے دا پتر بݨ۔ توں عورت دا کم نہیں کھڑے، تیݙے گھر علم اسلام گاڑی کھڑے، جیندے کوں پکڑ، اپݨا وجود ݙیکھ، اوندے ݙیکھ، میں تیݙے نال ہاں۔ اوں آکھیا، توں کون ہے؟ اوں آکھیا، صبح ناشتہ کٹھا کیتا سے، میں تیݙے بابے ݙاݙے دی مدد کیتی، میں تݙاں تہاݙے گھروں ویساں جݙاں تہاݙا ککھ نہ بچیساں۔ آ میں تیݙے نال ہاں۔ ایندی، جیویں اللہ بھانویں صفدر، ایندا تھپا ہویا کون ولدا ہے؟ آ ڳئے، حیدر ہشیار ہو جا۔ مولا فرمائے، میں غافل ہوندا ہی نہیں۔ وار کر۔ مولا فرمائے، میں وار کیتا تاں پھر کون کرسی؟ جتنے فن جنگ ڄاݨدا ہیں استعمال کر، میں علی کھڑوتا۔ اے وار کریندے رہے، حسنین دے بابے ݙٹھے نہیں۔ مولا فرمائے، جݙاں تھکیں تݙاں نسیں۔ آہدا، میں تھک ڳیا۔ مولا فرمائے، کوئی حسرت ہی؟ آہدا، میں نیزے دا بڑا جنگجو ہاں۔ مولا فرمایا، نیزہ لاہ آ، میں علی کھڑوتا۔ جلدی نال نیزہ لایا، حیدر ہشیار ہو جا۔ مولا فرمایا، میں غافل ہوندا ہی نہیں۔ ایویں نیزے دا وار کیتا، سرکار فرمایا، اللہ اکبر۔ نیزہ کھس کے آسمان تے پکائے، 10 منٹ مرحب سڄے ویکھے، کھٻے ویکھے، آہدے، یا علی، میݙا نیزہ قیمتی آ، میݙا نیزہ زمین تے نہیں آیا۔ مولا فرمایا، میں علی ہاں، میں رکوع چ ہوواں، میں سجود چ ہوواں، میں جتھے ہوواں، کوئی مدد منگے، میں خالی نہ ولیندا۔ تے نیزے دا وار کیتا ہے، دریائے دجلے سنسار نے مچھلی تے وار کیتا ہے۔ مچھلی آہدی ہے، یا علی، جوڑی جیوی، حیدری مدد کوں آ۔ اوہو نیزہ میں سنسار دے منہ چ مارا ہے، مچھلی کوں نجات ملی ہے۔ سرکار فرمایا، ہتھ اتاں کر۔ علی وار کیتے، دو ٹکڑیاں تے تقسیم تھئے۔ ایندی بھیݨ ہے، ایندی بھیݨ ہے، جیندا ناں صفیہ ہے، تڑپدے ہوئے بھرا تے آ کے ڈھہہ پئی ہے۔ آہدی ہے، بھرا سمجھ کے روندی پئی ہاں، مارا تیکوں کہیں غیرت مند ہے۔ شاباش، تیݙی لاش کوں لٹا نس۔ مارا تیکوں کہیں غیرت مند ہے، تیݙی لاش کوں لٹا نس۔ فرزند سائیں، ایندے سر تے چادر ہے، موتی جواہرات جڑے ہوئن۔ مولا دے ساتھی ارادہ کیتے میں چادر اتاراں۔ علی جھڑک ݙتی ہے، خبردار، ایندی چادر نہ اتاریں۔ آکھے مولا دشمن دی بھیݨ ہے۔ مولا فرمائے، جان ہے، ہے تاں مستور۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جان ہے، ہاں، جان ہے، ہے تاں مستور۔ آکھو چا یا علی، ہتھ نس لایا، ارادہ کیتس، شام غریبیں ہوویں ہا نا، تیݙیاں دھیاں نجف دو منہ کر کے آہدن، واہ حجابا، ہائے او ساݙا پردہ۔ نوکراں بابے طالب شاہ دا ٻچڑا، واہ حجابا، ہائے او تہاݙا پردہ۔ نوکراں، ناظم منبر ہیں، حافظ آباد وچوں آیا ٻیٹھے، کھرل عظیم وچوں مکاݨی بݨ کے۔ 53 منٹ توں بعد، 53 منٹ توں بعد ذوالجناح دی وانگ نپی ہک سیدزادی۔ ݙوہیں ہتھ پاسے توں چائنس۔ آہدے، ذوالجناح، میں محمد دی دھی ہاں۔ صفدر عباس ملکی ذاکر ہیں۔ تیݙا پیو ہی ذاکر ہا، توں ہی ذاکر ہیں۔ بی بی آہدی ہے، میں تیکوں جھولی اچ جو کھوائن۔ میں آہدی رہی ہاں، میݙے حسین دی پارت ہووی۔ آپ تاں دوڑدا ودیں، میݙے ٻچڑے کوں کتھ لہایا ای۔ آہدا ہے، میں اتنا دوڑا تاں نہ، بھاویں آپ لتھا ہے، بھاویں میݙی غلطی نال لتھا ہے۔ علم سامݨے ہن، سید ٻیٹھا ہے۔ 53 منٹ توں بعد ناظم ذوالجناح ݙٹھا ہے، گرم ریت تے پیشانی رکھی پئے۔ دھیمے لہجے نال آہدا ہے، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ شاباش، شاباش۔ میکوں نہ مارو۔ پیر فرنز چا، میں ذکر العباس کتاب اچ آپ پڑھا، ذوالجناح جنگ کیتی ہے، 40 آدمی کوں سمھاں تلے لتاڑس، لتاڑ کے ذوالجناح گوݙی لائی ہے، چاڑھا دھی سݙیندی کھڑی ہے۔ شاباش، واہ بھائی واہ، کسدے رہو بھائی۔ وت ذوالجناح پاسا لائے۔ آہدے ݙاڈھا زخمی ہیں، میݙی زین اچ ٻہہ، تیکوں نجف گھن ڄلاں، تیکوں جنت البقیع اچ نیواں۔ ماء کوں ملیں، بھرا کوں ملیں۔ حسین نانے آلی پڳ لہا کے گھوڑے دی کوچ اچ رکھیے۔ آہدے ونڄ میݙی بھیݨ کوں ݙیویں، اوکوں آکھیں سجاد کوں ٻدھیسی، میݙی مک ڳئی ہے۔ ہائے ہائے، بس میں ویݨ تے آ ڳیا۔ میں ڈھیر پڑھ ڳیاں بھراواں دا حکم من کے۔ نوکر ہاں، میݙی مک ڳئی ہے۔ میݙی اتھائیں لہہ ٻیٹھے۔ پیر فرزند شاہ صفدر عباس ایہو جملہ پڑھا ہا، علامہ وزیر حیدر نجفی ملتان اچ۔ انہاں فرمایا، جیڑھے ویلے لتھا ہے نا حسین، اوں ویلے اکبر کوں چایس، ابن سعد دے خیمے دے ٻوہے تے آ کے سمایس۔ آہدے، ابن سعد، اے میݙا پتر سوہݨا ہے؟ اوں آکھے، سوہݨا تاں چن توں ہے۔ اوں آکھے، ابن سعد، میں ایندا قتل معاف کریناں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ لٹیں۔ شاباش، وسدا رہیں زندگی در۔ نوکر ہاں، لفظ ہوندن۔ نوکر ہاں، ابن سعد، میں ایندا قتل معاف کریناں، بعد بھیݨیں دے برقعے نہ لٹیں۔ 70 قدم تے نہر علقمہ دے کنارے تے لتھا ہے۔ ٹائم نہیں اتنا، مجبور ہاں۔ حسین انوں لتھا ہے جتھاں 12ویں دی مسجد ہے، تے انوں کٹھا ہے۔ منا کلومیٹر حسین کیوں آئے؟ اکبر ڳولیندا ودا ہا۔ شاباش، اللہ بھاویں جیندے رہو۔ واہ بھائی واہ، اکبر ڳولیندا ودا ہا۔ لہہ ٻیٹھے، آکھس میں غریب ہاں، جیڑھے ݙوجھا غربت دا ہوکا ݙتس، ہر ذی روح جواب ݙتا ہے۔ جیویں صفدر عباس فرزند سائیں، 4 سال دی کھڑی ہئی نہ تسی دھی، توڑے پھپھیاں پکڑیندیاں رہ ڳئن۔ ہتھ بلند کر کے آہدی ہے، غریب نہ سݙا، دھی آندی پئی ہئی۔ جیڑھا صبح دا نہ رنا، میں تیݙی ہنج دا ذمہ وار ہاں۔ ایہو جملہ محسن نقوی دے جلسے تے علی حسین پڑھا۔ میں وچ ٻیٹھا، مجلس مک ڳئی ہئی۔ اوں آکھے، جیڑھے ویلے پیو کوں دھی ملی ہے، کانڈی زخمی ہئی، منہ وی زخمی ہا۔ شاباش، وسدا رہیں زندگی۔ کانڈی زخمی ہئی، منہ وی زخمی ہا۔ سید آہدے، کیویں آئیں؟ بی بی آہدی، مٹی گھن آئی آں۔ تیمم کر کے سجدہ ݙے، تیݙی نماز the time ہے۔ حسین تیمم کیتا ہے، سجدے دی تیاری کیتی اس، شمر دے ٻچڑے مرنی خنجر بھنوائے۔ او خنجر شمر دے ہتھاں تے نہیں، بھیݨ دے جگر تے بھوندا پئے۔ ہکل مار کے آہدے، حسین، تیݙی جھولی دوسری آواز کیندی ہے؟ سید آہدے، نزدیک نہ آویں، میکوں دھی ملݨ آئی۔ آہدے، اوکھے ویلے دھی کوں کیوں سݙائی؟ آہدے، تیݙی اولاد کوئی نہیں، نزدیک نہ آویں، میکوں دھی ملݨ آئی ٻیٹھی۔ آہدے، اوکھے ویلے دھی کوں کیوں سݙائی؟ آہدے، تیݙی اولاد کوئی نہیں۔ جݙاں پیواں تے ݙکھ بݨ ونڄے، دھیاں کوں سݙا نہیں ویندا، آپے آ ونڄن۔ میں سݙا نہیں، آپے آ ڳئی۔ آہدے، توں اٹھیں نہ، شاباش جوانی رجباݨے، توں اٹھیں نہ یا میں اٹھاواں؟ آہدے، نزدیک نہ آویں، اللہ دا عرش ہل ویسی۔ سر چم کے آہدے، معصومہ ول ونڄ، شمر آ ڳئے۔ بی بی آہدی ہے، تیݙا قاتل نہیں؟ ہاں، قاتل ہے۔ اے مریسی، توں تڑپسیں، اے تیکوں مریسی، میں تڑپساں۔ بی بی آہدی ہے، تیݙی امامت دی قسم ہے، میں اوں ٹٻے تے ونڄ ٻاہندی ہاں۔ اے ضرباں مریسی، میں ڳݨدی رہساں۔ جیڑھے مار کے ٹر ویسی، میں تیݙی لاش تے وال کھلیساں، تاتل حنک ولیساں، اوں رستے تے ونڄ کھڑساں، آکھساں، لوگو، میں حسین دی دھی ہاں، میݙا بابا مارا ڳئے، ساݙا ریہا کوئی نہیں، اللہ واسطے میݙے تسے بابے کوں دفن کرو چا۔ مولا دا زوارا، ہتھ ٻدھی کھڑاں، جݙاں قربانیاں کریندے ہو، علماواں توں ذبح دی ترتیب پچھدے ہو۔ علماء آہدن پاݨی پیوائیں، جتنا وس لڳی جلد توں چھپا کے ذبح کریں۔ میکوں سائݨ دے برقعے دی قسم ہے، ستاں قدماں تے دھی ݙیہدی رہی ہئی، شمر کوہندا رہیا ہئی۔ پہلی ضرب چلی ہے، معصومہ نجف ݙے ݙٹھے، ݙاݙا علی پوتری لٹیندی پئی ہئی۔ ݙوجھی ضرب چلی، آہدے قرآن رکھ، کوئی نہیں وی منیندا۔ تریجھی ضرب چلی ہے، معصومہ ٹٻے توں لتھی ہئی۔ چوتھی ضرب چلی ہے، معصومہ وال کھولے۔ پنجویں ضرب چلی ہے، معصومہ سر اچ خاک رلائی ہئی۔ چھیویں ضرب چلی ہے، معصومہ مقتل دو دوڑی ہئی۔ ہکل مار کے آہدی، چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے باپ۔ اے معجزہ ہے۔ جی، کیوں اے لفظ سݨدا ہے؟ سید ہے، بہت اوکھا لفظ ہے۔ جتنا بہادر جوان ہووے، ݙکھ ویڑھ ونڄے، اوں ویلے ماں یاد آندی ہے۔ جیڑھے ویلے ستویں ضرب چلی ہے، حسین مدینے دو منہ کیتے، ہکل مار کے آہدے، اماں زہرا، تیݙا پاسا زخمی آ، میݙی جا جا زخمی آئی، تیکوں دھیاں پٹیاں ٻنھدیاں رہن۔ نوکراں، میکوں پاݨی پلاوݨ، نوکراں۔ نوکراں صفدر، بڑا مصائب خان ذاکر ہے۔ سید الحمدللہ سامݨے ٻیٹھ۔ ہائے ہائے۔ اماں زہرا، میں کلھا پیا مرینداں، میکوں پاݨی پلاوݨ آلا ہی کوئی۔ ہاں سید، دعا منگی کر، نو پتر ہن، ہک دھی ضرور۔ پتر جائیداد دے وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو تے موت آ ونڄے، ماں سم ویندی ہے، بھیݨیں سم ویندن، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دے میت دا پاوا پکڑی ٻیٹھی رہندی۔ آہدے، بابا، تیݙے بعد تیݙے پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ ہاں جوان، شمر دے ٻچڑے مرن، حسین کوں اتھوں پکڑیسی جتھاں ماں کنگھی ݙیندی ہئی۔ جنتے پیو دا قاتل ویندا ہے، ٻچی جھولی پھیلائی ودی ہے۔ آہدے، تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ڳیا کجھ ٻچڑا زہرا دا، ہٹ ونڄ۔ تیݙے ملک دا ویݨ، تیݙے ملک دا ویݨ، ہک ہتھ بے وطن دا سر، ہک ہتھ اچ خنجر، اتھوں گزرا جتھاں بھیݨیں ݙیہدیاں کھڑیاں ہن۔ بی بی آہدی، ایں نہ چا، میݙی امڑی اوکھیں پلیندی رہی۔ او جوانو، غازی دے سینے تے سر رکھیس، آہدے نندر آ ڳئی ہئی۔ میݙا استاد خادم حسین شاہ دین پوری اتھائیں بند پڑھدے ہوندے ہن۔ شمر آہدے لٹو، انہاں دا کوئی نہیں رہیا۔ انوں فوج دوڑی ہے، انوں علی دی دھی قرآن چایا ہے۔ بی بی آہدی ہے، سلطان وفا دی نگری دا پئی پچھدی بھیݨ صلاح ہے۔ آ شمر ڳیا ہے وچ خیمیاں دے، تیݙی بھیݨ دی لٹݨ رضا ہے۔ ہݨ کیڑھے ویر؟ ہݨ کیڑھے ویر کوں سݙ ماراں، نہیں کول عباس۔ اٹھیے، اٹھیے۔